أرست زينا نممران شلمات نفلطون مهاب بقوع ولدون خفري عبي قدل وتوايو نحمام السنة أمرو استقالع وقناتنا بنبرت عنا من مملاسة وبزقبر تعري حبرة سب حقا زيك خوني قباء توايلو بعنقوتو أب كدمي تزسرعك على حاشنجة أب حرقة متفاق كم زركب تقليصون سلام متعنا هبلي خبركم متخاتلتي تلفزيون تجراين الساعة زحازنا يوم على توزينات حيزنا قريبنا لنا زينات الساعة بمراحة نتخل تخفله بمدى ملكت كوانكوا على مساحة حقوس مسمى لأسومي استديو تلفزيون تجراي حبرناكم سنة حتكن قبرنا سامو داتا سنة سنحكم كتكاتلو دماء عدمنا يو فلما جن حتى زينات تزعلتنا أنا وهم كنا بتصح لو هم قبر خدان دحرز حتى مسجا قريت كتاربع حبرنا نكتاتل سلام تعنا هبلي كم يصنعكم خبركم تملكتنا الساعات زي مرزنا يوم حاج أرس زيناتات ناباهم كنبلينا لوام قبر كدان دمام ساكم كتصنحي سناي مكتال أبلع لدك أنستيوز تفتزمن فتزم زلوت أوتاو مقطعت يكرتا متقعتن مقتلتن بهتص دو كبل تحتات نتكرر قاعدتن قديات فتح كرخوان نيتورك من أصي تجراي يوز نيتورك تقويعه تجراي نيوز نيتورك أبز زرق حتى مجلسي كم سيفيك محبر أفقون أوتاو متقعت زبط عندك كرخوان تقوي تجراي نمدقاف مسكالوت بمتحوار كم تسرح زي ملاقاتات نيتورك من أصي تجراي يوز نيتورك دكرسيو تجراي بجونوسايد أو كينات تجراي زبط عند أوتاو متقعتن موتن قاتلو بوغنا نعمت أني قتلان كم زلوا قليزا نزد ماز ملكتهم من قصتاو محاورات سرحهم بأقوى بزي مسرحهم زي تفتر مخانون كسيسا قديات فتحك رخبا بزي مخالن اتقبن الناس فحي متقخم زلو بمقلاز قابل على ديك نسيو زي تفتأمن زي فتأم زلون صوتاو متقعتن مقتلتن بهتص دو كبل تحطات النت كرقاقتن قديات فتحك رخبان صويعا كانت صاب يورساليم قبر مدهن كاور كلتشحن 16 عام تمرد جميرو سمويات عنا تجراي زقات ممزلو محبر قطباو تقامات نمفتاح علبات كرخبون مس جزياو من محدار تجراين بيروت عنا تجراين تدقاقم تزتتات كجبر مسنحو نبيروت عنا تجراي عابز صحافو دبدابي افليتو بيت مخريتها محبر بمقابيد كلتشحن 17 عام تمرد عابز السالت او قمقام سمويات عنا تجراي حتوتاتو ملاش بزي مركابهم اب كبيد محبراو قطباو قلولاون تقامات سناي من محدارن وديقوم عددا سدتن موتن كوينوم تجراي بعل مويات عنا زي بالله تتعرف مهلاوا قمقيموم نتهم تقامات بيروت عنا تجراي تقباراو ملاش بزي محابو ابسا مويات عنا سدرومن كمون اب قلقالوت عنا حبرت سب كبت تقامات يقاط مخمز اللوز قلزة محبر سمويات عنا تجراي ازوم حادقاتاتن سعبيناتن ترديو بيروت عنا تجراي كساب 26 مقابيت كلتشحن 10 عام تمرت نتهم حتوتات تقباراو ملاش كهب ابز صحافو دبدابي افليتو مدحن تعنا محكم عقمن زي بلوم آرقاويان عاديتاتن هزاناتن وسان سلزخونة عم مدحن تعنا كحقوفون بأطقالالي كله كفال حبرة سب عبال مدحن تعنا بمخان كاب كبيد وطائتاتن من نقا فتحاون تبتحنة نخهلو مقبار زلاقن زتا أمامنن سرعات فاينانس بمفتار وحست عنا مفتار كله إجامو خبر كتي قبا أخبلو حالاف بيت صحفت حالوات عنا ورد حساء آيتا نقوسة تاكلة قليصهم بعلت مويا مدحن تعنا ويزرو لتماريام قبرك زابير حبرة سبنا نا مدحن تعنا كحقوف مجمريا قنزابة مفتار وسان سلزخونة مدرك تأكالات بوفينة عرس امنة هزبنا كتحقزون كتنكحون يقبا أخبلا ردين تساتفتت مدرخ بوغنو مدحن تعنا آبا وهوا قلقالوت تبت صحنتو سلت إنتون فتحاونتون نابزت تأما من بركي خصاقر يقبا أخبلو حبيروم كبل حبريتان ركبن ورد حساء تصيبو
أورد لعلي مايجو طابع حوستا قشت دانديبا نسدرا سوات نفس وكف 140 متر كاري ناي منبر متشاكم ذهبه من محدار ورد لعلي مايجو أفليتو وانا محدار ورد لعلي مايجو اي تيمان لقسن قصالي مس من محدار طابعات بمرددا كل سدرا سوات هتقام زخونو لبايتان من متشاو كم زسرح حبيروم حلاف بيت صحفة من محدار مريت المعدن نتا وردا اي تفصم برهان برها كم زبلوه بمسرت دنبي 15 زبار 2016 ممرحي شوعات 2017 مسل تتقامنت كوميشن هاربنياتات كلل تግራይ بزوص دنبن ممرحن مسرت نميتن 26 سدرا سواتن نحدحدوم 140 كاري متر كم استعدله قليصوم زاكيد اب 5 طابياتات ዝተوهابه ኮይኑ اب ካልኦት 10 طابياتات መጽናዕቲ ዝተኻየደ ኮይኑ ንኹሉ ስድራ ስው ንምብጻሕ እቲ ስራሕ ተጠናኺሩ ከም ዝቕጽል ኣፍሊጦም حصرت زيناتات ساعات زازيمنا نمكتالكم ازينا اينا نمسكن زيناتات تلفزيون تግራይ حزون قصلتيهم حاضركم ناصر حصرت زيناتات بمكتتال صنيحنا زخبركم تملكتنا حزي دما بزرزرنا بنريوم زعواتات كنسجر ببعل هافتي زرو قبر ليبانوس تبقسو مس بيرو تمرتنا تلفزيون تግራይን بمتحوار بافصاص ما سرحوم بلوصات تواهيلو مستحريو 10 ممهران مصنعتاوي صحفاتو مقريبوم قبر زغابير قدامو تخاتاتيلولو ببعل هفتي زرو قبر ليوانوس تبقسو مس بيرو تمرتن تلفزيون تግራይን بمتحبار بافصاص مسرح بلوص زخون ممهران تግራይ ሽልማትን አፍሉጠን ዝወሃበሉ መድረኽ ሙድላዋት ይካየደሎም አካልዚ ሙድላው ድማ ካብ ዝተፈላልዩ ወረዳታት ትግራይ መምሃራንን አመራርሓ ትምርትን ዝተመልመሉ እንትኾኑ ካብዚኦም ብዝተፈላልዩ መመዘኒ ዝተሓረዩ ብሉጻት መምሃራንን አመራርሓ ትምርትን ንዳያኑ መጽናዕታዊ ጽሑፍ አቅሪቦም ኣሎም መምህር ህይወት ብርሃነ ካብ ወረዳ ጻዕዳ ኣምባም መምህር ነጋሲ አረጋው ድማ ካብ ወረዳ ኣሕሳ ብሉጽ ዘብሎም ስራሕቲ ካብ ዘቅረቡ መምሃራን እዮም ጽናዕታዊ ጽሑፍ ከቅርብ ከለኹ ያው ምሕያሽ ክእለት ምፍላይ ቅርጽን ድምጽን ፊደላት ዝብል እንዲዩ ታሕተዋይ ቀዳማይ ክፍሊ እየ ዝምሃር ስለዚ ቶም ተምሃሮፍቲ ቀዳማይ ክፍሊ እንታይ ፈሊጦም እዮም ክኸዱ ዘለዎም ተናዕሰ ፊደል ቅርጽን ድምጽን እንተፈልዮምለይ እዞም ፊደላት እዚኦም ቀደም ሰዓዎም ድሕር ፈሊጦምም ኮይኖም አገጣጢምካ ቃል መመስራት እያውዮም አገጣጢምካ ሙሉእ ሓሳብ መመስራት እያውዮም ሶ ኣብዚ መሰረት ገይረ የትጽናዕተ ካይደዮም ዘለኒ ተመክሮታት አውሽጥ ከዚኖ የምስኽ አይብልን በተፈጥሮይ ማኑዋል በመድላው በክልተ አይነት መድረኽ ዳሊኻ ስልጠና በመሃብን ማኑዋል ዳሊኻ በመቅማጥሞ በዓል ኮምቦ በመግባር ምርጫ አዳሊኻ እዚ ሰፊሕ ስራሕ ኣብ ተማሃሮ ኣብ ሕብረተሰብ ኣብ መምህራን እውን በተለይ ኣብ ዳላልዋ ፈተና ተማሃራይ ወሳኒ በትክክል ምሄርካዮ በትክክል ተዘይፈቲንካዮ ትክክል ኮነ ይኽእልን ተጓሮ መጽናዕት ሁሉ ጊዜ ቤት ትምህርት ዘጋጥም ጸገማት ከመፍትሕ ዝጥቀመላኒ መምህርና ጋምሓሪ ካብ ወረዳ ሳምረም መምህር ሃፍቶም ገብረ እግዚአብሔር ድማ ካብ ከተማ አጽብን ካልኦትን ካብቶም ዝተሓረዩ ንውድድር ጽሑፍ ዘቕረቡ ብሉጻት መምሃራን ኮይኖም ኣብ ሕውየት ስነ ልቦና ዝያዳ ብሉጽ ስርሖም ምዃኑ ይገልጹ መበገሲ ጽሑፈይ መምህር ተሓዊዩ ተምሃራይ ይሓዊ ዝብል እዩ መምህር ከመይ ይሓዊ ዝብል እዩ እቲ ውሽጢ ክተኣተለኻ ሓደ መምህር ኣብ ሞያ መምህርነት ካብ ዝኣቲ ዝተፈላለዩ ስራሕቲ ይሰርሕ ስራሕቱኻ ኣብ ማህደር ይቕመጥ ስለዚ ማህደር እንታይ የካትት መንነት መምህር ዝገልጽ ስራሕቲ ዘካትት መጀመሪያ ሕውየት ስነ ልቦና ዝብል የምጽያ ስልጠና ሕውየት ስነ ልቦና ዝብል ስልጠና እንተምሃሮ ሂበ ብድሕሪ ለውጥ እናምጹ ኸይዶም ለውጥ እናምጹ ምስ ኸዱ ስለዚ እንታይ ክገብረለኒ ኮሚቴ ክጣይሸለኒ ኢለ ኮሚቴ ኣለዎ ሕዚ እቶም መምሃራን ተምሃሮ ብዝበለጸ ንምሕጋዝ ብሉጽ ሜላ ኣማሃራ ከም ዝጥቀሙ እውን ይሕብሮም ሞጁል ኣለኒ ተግባር ምስ ተምሃር ዝብል ሰለስተ ነገር ዝሓዘት እያ እታ ሞጁል ንሳ ብሉጽ ሜላ ኣማሃራ ካልኣይ እውን ፍሉይ ድሌት ዘለዎም ተምሃሮ ሳልሳይ እውን ስነ ምግባር ሰለስተ ተምሃራይ ኣለብ ክላስ ብሉጽ ማእኸላይ ትሑት ዓቕሚ ዘለዎ እዚኦም መሰረት ጌርካ ክዳለሎ ዝብል ትመምህር ዳርጋ 65 ዝኣክል መምህር ኣለና ናብ ሓደ መኳዕቲ ኣምጽዮ እየ ዝረሓሳለን ሓደ ተምሃራይ ዝኾነ ናይ ባዕሉ ሒዝዎ ዝመጽእ ዓቕሚ ኣሎ ትምልኦሉ እዩ ዝግበአካ ስለዚ ክትምልኦ ትኾንካ ኸኣኒ ቅድመ ተፍታሽ ተካይድ ኣለካ ኣብ ኮንቲኒስ ኣሰስመንት መሰረት ዝገበር ኣክሽን ሪሰርች ሰሪሐ ብድሕሪኡ ናብ ርእሰ መምህር ማለት ናብ ርእሰ መምህር ናብ ቤት ትምህርቲ ኣታው ገይረ እንታይ ረኺብካ ተልካኒ በብግዚኡ ጸጎም ድሕር ኣሪሙ በቑዑ ይኾን ማለት እዩ ምክትል ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ እስማኤል ዓብደራሕማን ብወገኖም ውጽኢት መጽናዕትን ስልጠናን ሓዊሱም ነዚ ውድድር ዝተጠቐምሎም ረቑሓታት ምዃኖም የብርሁም ሓደ ዓብዪ ረቑሓ ተጠቐምናሉ
أفتو وردا حزوا المس وصيت ناب 50% إنا غيرناه كاو 50% ما نايبعلنا أوزي تكوميتي 50% الحز 4 عبيتي روحات أميتي هذا مصنعتي إيو خالأي سلطنا إيو سالسايز ناي بروجكت إيو راوعي خاء ناي شامناي ناي 10 وصيت إذا جرنا 10 فلينا لنا خذ دما لما عنت نقول لنا تأيك أفتم 10 شو عتني مفلاي السوون ياو توسختي روحات تقاميت أمرلو ممر قبر خيدان دحانوم يبهالو لعلي 4 عامات أب ميا ممهرنة زلو يوم كبرن ميان ممهرنة زملكت مس مسارحتنا مرهاو تسفايز أنحي تقيرو ملو حبرنا نكتاتل مشحن 900 ساعة شوعتن سرح جميري ما ممرنات مالتي 110 تمارو أكفلي كفل حلاف خوينا حالفة مالتي 110 قلنا إحنا شعو حبون يرنا دستان يرنا بزحمنا اللي هنا نصرصرن أو عيدر هوسبيتال ترحس اللي شدشت زخور تمارو اللون بدم بقرب زفلتني فصي ما برقص أم زي فلت مالتي كحلفو خلو أنا زقاقي يوم زنوركون ساتو أنا نعين دحري أمني بمنم تأمر ولا رسع برزعم رقص أم زي خلو مالتي حدا زقات أمن جن عيد الروتي ذا لحمون خيده بقى خو ودي كوينو لعلي تحتاينا ولا مدحنتنا عززت زوص هو وصاي زشفن اللي تمحراي يلا صريد ولا بها تمرتي زي بالعدي عدل لا الكخت زاربي تخلى كله خنياتنا ممهارو صيتي عد اختلمعن كتعبن كتولصقن دحر كوينا ناي تمرتو صيتي كاو طرفن تخوين جن وانا زي بالعدي ወይ كا زيغاتات زي بالعدي ግን ድማ ህይወት ሒዞም ዝንቀሳቀሱ ማሕበረሰብ ዘለዎ ኢልካ ኢኻ መደብደብታ ናብ ማሃብታ ኣቱ ማለት እዩ ካብ ቅንዕና ናይ መምህርን ካብ ቅንዕና ናይ ርእሰ መምህርን ካብ ቅንዕና ናይ ዝወለደ ሰብ ወደይ ከመርየ ካብ ዝብል ይብገስ እዚ ላይ ዘይንሓስብ ድሕር ኮይና ግን ሓንቲ ስዳሮ እውን ክንከይድ ንኽእል ፍቅሪ ናይ ስራሕ ክህልዎም ኣለዎ ፀገሞም ክቆፅሩ የብሎም ካብ ተምሃሮም ክፍለዩ ኣለዎም ብሞራል ክምዕድዎም ኣለዎ ከምዚ ኢሎም ዝኸዱ ርእሰ መምህራን እንድሕር ኮይኖም መምህራኖም እውን ይዕግፍዎም ብርግፀኛነት እየ ዛረብካ ዘሎ ናይ ዝተምሃሮ ውፅኢት ግን ይረኸብና ሓደ ዜጋ ወይ ከዓ ሓደ ወዲ ሃገር ዝመሃር ሃገሩ ከመሓይሽ ባዕሉ ከመሓይሽ ኢሉ እምበር ክበልዕን ክሰትን ጥራሕ እንድሕር ኮይኑ እንታይ ተማሂሩ ኢልካ ክትዛረብ ትኽእል ስለዚ ከም መሰለ ሽግር ኣለና እዩ حزر ما بتنتانا بزحزنا يوزينا خنسجر كاب إثيوبيا بعمقوت أب قدميت الزسرعة فتراوي كلاي حشنجة أب حدقة متفا كم زركب أبتي كلاي مصنعة زكايدو مهراتي قلتهم بيروح حرشنا أبتي تفترون تجراي بوجنو نتقلاين مدحان قدم خينات بجت تحيزلو تجميرهم زنبرو ناي مدحان سرحتي دحري جنوسايد أو كنات أو كم زبل إيجاليسو زلهم نمخانو كتسأل عدلك على حشنجن تاي خون زبل مسارتنا يروسالم قبر مدهن كاب مخبعتي ناب سف إيز غير زلك على بزبل بتنتان دليات الله تخطاتي لان ملس أب تجري بحتاون تفتراون زخنة أب أفريقيا كابزلو وحدات أب كل تشحن 409 متر لعلت أفح بحر زركب على حشنجة زحقفت مخانة فليتي جبرام تجري هاوستن مهارات تاريخن حلاقة تجري لهم يقلتوهم إثيوبيا كاب حقوف شنطروات أي سلست قلايات زوجنا نتا تحدد ما بتلقت أب قدمة السرع على حشنجة أب زوادو تجري وردا أوفلاك أب حشنجة زركب بوتا إلى زمنا
ቃላይ ሓሸንገ ካብ ተፈጥራዊ ጸጋታቱ ብተወሳኺ ልዑል ምህርቲ ዓሳ የበርክት ጥዑማይ ቸኮለን ሰሎሞን ሕሉፍን ብ1995 ዓመተ ምህረት ኣብ ማሕበር ሓሸንገ ምስፋፍ ዓሳ ተወዲቦም መነባብሮኦም የመሓይሹ ካብ ዝነበሩ ነበርቲ ከባቢ ተጠቀስቲ እዮም እዛ ሓሸንገ ማሕበር ምስፋፍ ዓሳ ብጣዕሚ ኣሸግርና ኢልና ማለት እዩ ካብ ድሕሪ ኩናት ኣብ ጸገም እዩ ነና قادم ما مقيار نورنا على انسسا موساخ على قلع تمرتي على ممقاب دلن لامولو يشقر خونا دا على حشنقة زرمسل قلاي ددلا خير قبري إذا قلاي مالت ياو هيوتي يعني بقى هيوتي كلك تلخص بحد بقى ولاري مالتي أبي قلاي حشنقة سلست عاليتات عسالو زبلو أبي زوادو بتقراي أتحبابار هفت إنسا أيتمن برهانم قدمي جونوسايدا وكينات أبي عمت لعلي حدشحن كلتا 100 كونتال مهرت عسا يركب كم زنبرا يقلت قرصو زبهاليو زي سقا زحشة طعمن تمراتن عسايو تببل خلاي أو زي بالخلاي له دبو عسايو دبو زبهال زيون مجنة عسى نتقبل مبل سالساي بلش عسى زبال سلسة زريحة عسى قال حشنجة يركو هذا شيء كل تميت نسوسان لأكل كونتال كركان يروه كساخذ بتشوف يركب له شو من تميتي كونتال لأكل يركب له أتي بحتاوك على تجراي زخنة على حشنجم مسحب توريزم نمجبر جماروتات نيروم يمزبلو دما حلف بيرو بهلن توريزم انتجراي دكتور أصبحها قبرك زابيريوم بدنز تشوفون خواويتات أو قرأوا زلوا حكم بردا حزنا اسكع رحوق اسكع قرات كحسون تحتي توردنا سلازي قاشا أو لزرا زيرو محدريو أو لو علو علس محدريو نخجبر حدثنا توريزم كوريدر له عنتي مسمر تغير خايو تربح النتقابك أسات راح يتخون تي ناي فسات ناي تي قاشا اندحر أسفيح خايقن أو زي زولة يقلنا سكان ناوزي زولة حدش مهرت سرزخونا نتو حدش مهرتي حدش إدعا قاي خامكو حاتم صولنا كامونا مقار تعرى تغيرو نيرو ناو تربح النتكي شجرة يتي كورونا دحري كينات مزيو ياو سو اي ترغاغصاي حزيق على حشنجه بدلل اندابل اب حدغا يزركب تناي دلل لو خناتات كله حدغاتات تردوله ስለዚህ ዝተው ሓደጋታት ንምምላስ ተናሰ በቲ ናይ ነፃ ጉልበት ክንጀምሮ ትድሕሮ ደሞ ናይ ፕሮጀክታት ታልዮም ካልኦት ታልዮምን ገበርሰና ጻውዕት ላ ገበርና ያው ቀጸልቲ ያው ትልም ስለሌለ በቲ ትልም መሰረት ክንሰርሕ ያው ዓቢ ትልምን ፕሮግራም ተዘናለና ማለት ነው ካብ ኢትዮጵያ ብጥልቀት ቀዳማይ ዝነበረ ሕዚ ጥልቀቱ እናቀነሰ ዝርከበሉ ኩነታት ኣሎ ጥልቀቱ ብዝቀነሰ ቁጥሩን ቶም ዓሌታት ዓሳ ዝጠፍኡሉ አጋጣሙን ናይ ምፍጣር ዕድሉ ሰፍሐዩ ስለዚ ኣብዚ እቲ ብልጫ ዝበሃል ዓሌት ዓሳውን ኣብዚ የለን እናጠፈ እዩ ዝርከብ على حاشن ግን ድሕጠፉ ግን ኩልተ ነገር ጎደካ ሓደ ካብ ምህርቲ ዓሳ ካብ ኩሉ ምህርቲ ተቃርለኻ ካልኣይ ካብ ጸባይ ኣየርውን ማዓሳዕን ያጽሕልኻ على حاشنجة جن نهارة سبنا ناخلو تفاطروا دونه حلايو سكت أفجن يولي خل سك كلا خلير بقى مالتي نحن قسمنا عولو أشكرت نحن هنا هاوس قاربا جزء تلو ليجورنا وكان نوري كلنا أبي كلتشحن عصرت حدن أم تمرت أبي استخايد مصنعتي أبي تصدف مريت تحرس مريت بمهلاو اتقالاي بدل الكمل كم كان مخنيات تقميت يبلو أبي بيرو حرشان هفت فترون تجراي متحبابر هفت إنسا أي تولد مريم جبر سلاسيم خم تجراي حنت لدي أتبع تصوع قال أون تايل بهاللو كمخوعتس لابس في تغير الله وجد من لا ملء يخد الله سلسلو قالاي حمد مملأني مملأن وصلت الغنط هذا حكم أمطارها مرأي مالتي سلسلوزي ميدا مال بحال 14 شيو وش 4 صداف على بحال جن 14 5% مالتي يوزي لتقالاي حمد مملأ بتاع خجود أول خل مالتي أو تحرس مريت 3 الله كاوزي لعل سالسة مئتاوي % البال وجز كحرس اللي بحقه لا مالتي وزي مسرتون كافتو صدافانتو بلا حلفه تو حمد لمعنتو لودأ مالتي سلازي اب صدافات حراس مريت له مالت تحملس كم زلو لخون انت نخي خيو تقلويتو لافت ما الى اتلو مالتي اتقالاي نمدحان قدم كوينات منغس بجت مديبلو يسرحلو كم زنبره دما ايتولد مريم يردوم كلهم لوزي تمر بالكان ترتلو تقالاي احدقال سلازي احدقال توالو تمصنعتو للملكه اكل مرمر فيدرال سواتلو نخل سواتلو دشن ميكر كلهم وسنت اكل لو ناي مصنعت سواتاتون قريبو يتون توعيو دحر لمجمرا غيزه تمنغستون تصقمو ترديو 4 مليون قرشي قمديو
كم مدبنيا بجت مالت 2012 15 مليون يمديو كسرح له توهيلو دحركاو خم تقولنا نفلت 2013 كاب لعاقو خدني ري ግን ትነበረ ኩናት ብኡ መሰረት ይውን ተቋሪጹ በዘለዋ ብርክት ዝበሉ ታሪኻውን ጥንታውን መስሕባት ቱሪዝም ትግራይ ካብ ኢትዮጵያ እቲ ዝለዓለ ሚእታዊ ዝሓዘት እያ ቱሪዝም ካብ ሰደድ ዘይና ኣስኣታዊ ክርከበሉ ዝኽእል ዓንድ ሕቆ ቁጠባ ብምዃኑ ብቐጻሊ ዝተዋደደ ስራሕ ይጠልብ ሓንቲ ሃፍትና እዚኣና ቱሪዝም መቀያር እያ እዚኣና ቱሪዝም ለመቀያር ኩሉ ንምልከቶ እዩ ኣብዚ ክረባረብ ዝግበኦ ለኾነ ዞባ ለኾነ ወረዳ ጥራሕ ኢኻ ክኸውን ኣይኽእል እንጂ ትልና ሰፍቲነት ፌደራል እዩ ፌደራል ኣውለሎ ፈቂዱ እቲ ጎባ ከባቢኦም ወላ ድሓኑ ሰሙን ላወልዑ ክሰርሕዎ ነይሮም ካልኡን ማለት ከም ኤፍኤስአርፒ እዚ ቢረና ይለሎ ንሱውን ስራሕ ጀሚሩሎ ማሕበር ረድኤቱን ጀሚሮም እዮም ትውለለና ሓበሬታ ዋና ነገር ከድለና ልኽእል ግን ተነመፋሰስ መድሓኒ ገዝ መንግስቲ ሓቲትካ በጀት ሒዝካሉ ምናምን ዝክሰርሖ ይትኽእልን መንግስትስ እዚ ዝገብረሉ ግዜ ስለለ ይኮነ ኢልካ ምፅባይ ከዓነ ሓድኻ ከጠፍአሉ ትኽእል ዕድል ሰፊሕ ስለ ዝኾነ ኣብዚኦም ማእኸል ዝገብሩ ፕሮጀክታት ናሓንፀፅና ንደገ ንሰድድና ገሊኦም ኣብ ከይዲ ዘለዎ እዮም ውፅኢቶም ገና ይፍለጥ ትግራይ ከዓ ብሓፈሻ ካብ ዝተረባሒት ክትኸውን ክንገብር ንደሊና ናይ ዓለም ተመክሮታት ንሪኢ ኣለና زخبركم تملكتنا كابزي بمقصال صبصبات بيزنس زعلتنا ناوخم كنبصح صبصبات بيزنس نمقرب هفت قبرو اب استوديو يزركب ناوخس كركو يمسجن أتغلتي سلام تعنا هبلي زخوركم تملكتنا نزعل الزحرنا يوم زيناتات بيزنس حيزا قريب لكم نمكتتالكم عديم فلما زيناتات بيزنس سبونسرز قبلنا علم لخاو بانكم بس أيوم ملكتو قدما تختاتين نحن ملس قدوس ورح رمضان بصوم صلوتن زيادة أمنتنا نصنعلون مسفت أرينا نراخبلون نمسكنلون ورحي كبك من قران عرسنا نتأجرنا نزبدلنايو عفيلنا صومنا صلاتنا أطناخيرنا بموعل مزمد حو صدرا بجمع فقر نفطرلو وان زلون زيبلونا حجزه مدغافن متحلين زرئلو ورح رمضان علم لخاو بانك بس انكو عن صوم رمضان بسلامه بصحكم نابله مغلص مكبارن حليتن بزخونو النجاش السيمون امنات اسلمنا بزو مسرات قدم كبل زبوز نبره كاولد نصا زخونه گلگالوت حزي عرسو خيلون استفلينا يبعلو مشكوتن بمدلاو گلگالوت مع مجمار يبسر امنتكم اخبركم قطب حساب النجاش متقام استفلالي گلگالوت مركب نا بانك بس مصو رمضان كريم علم لخاو بانك بس حزع بيتهم نسبونسرنا علم لخاو بانك مبسا أزينا نمسجن توافيرنا لوزلنا سفر سراح تلف على بعدي زنبرنا سنة سراح كاب مكلال بتوسخي زحشاتاو كنركب أخ إلنا لو كبلو أبت الزفر استوافر مناسي تزاري بوم هفتم قبر يوحنس نتوم مناسي أزراري بوم الله لباوي نايسرح منفس انتونين خان سعري انتحيل خالون زي كال نجر اللنزبلو منسي برهنن نستدقف برهن بصفالي أقاتامي زاتوو عودة الفعل بعدي تسفازلو مكساس كم زاد حزوم تزاريبوم مجمرة مزخل سب كوينة تو سرح المدي لميديا خوك أسبقس بعلي لو سرح الخونتات مسي عرسة أمام النت نيرني كم زخلص يتأمام النيرة كاو سريحة قريم تلقى جوزيها كاسبو الله خليل وصهان برتع وسيخة نبرتع قيدة مالت تمهاريتي نيرة خلتي شيء عسر تخلتي the accounting department تمرقة يو سرح سنتي لابزقتيني مرة توم كريولي ولا أو
ተመክሮይ ወላይ ዋላ ምንም ማለት ዝፈልጦ ነገር አይነበረኒ ስለዚህ ብስራሕ ስእነት ላክል ናብዚ ተሰጋጊረ ኣብ ላዕለ ደረጃ እውን ይርከብ ካብ ግዜ ናብ ግዜ እናተለወጡ ኣብ ትሕቲኦም ብርክ ዝበሉ ሰብ ሞያ ሓቂፎም ይሰርሑ ምህላዎምን ብቐጻሊ ኣብቲ ዓውዲ ሰፊሕ ለውጢ ንምምጻእ ይጽዕሩ ከም ዘለውን ድማ ሓቢሮም ክሰርሖን ኒልካ ተሓስቦ ነገር ኩሉ ይካል ይኽእል ትብሎ ነገርስ ይካል ነገር የለ ካብኡ ቀሊል በቃ ክሰርሕ እንደልየ ሰብ ክሰርሕ ይኽእል እዚ ለለ ኩሉ ብርኪ ካብቱ ብናይ ውልቀ ዝሰርሑ ነበርኩ ግዜ እዚ ሰባት ዝጠልፍ ሰብ ኣኪ ክስርሕ ተለኹ ለሕሸ ላው ለውጢ ጉዕዞ ከም ልጓዓዝ ልኽእል ይርድአኒ ራእይ ኣለኒ ማለት ኣብ ላዕሊ ደረጃ ከብፅሕዮ እውን ፃዕዳዓል ዝብል ዘለኹ ያው ትጅማረትካ ደሳሃሊ ሓሪፍ ጅማረት እዩ ማለት ተወሳኺ ዋላ ብኻሊእ እንትን ብኻሊእ ዘርፊ ይንቀሳቐስ ጎና ጎኒ ሙሉእ ዓቕመይ ሙሉእ ዘርፊ ኣብ ዘርፊ እዚየ ኣድሆ ዝንቀሳቐስና ደሳሃሊ እዩ ጅማረት እውን ያው ቅርንጫፍ ከፊተ ንእሽተይ ላም ጅማርናዮ ዓለይ ተሰጋጊረ ኣለኹ ጠላፊ ኮይኑ ስራሕ ዝጀመረን ሕዚ ብዲዛይነር ኣብ ትሕቲ ንስቲ ደገፍ ኣብርሃ ዝሰርሕ ዘሎን መንእሰይ ሙልጌታ ተኽለም ኣብ ዝለዓለ ብርኪ ቁጠባ ንምብፃሕ ዓሊሙ ይፅዕር ምህላው ገሊጹ ስራሕ ኣይነበረን ኣጋጣሚ ጥልፊ ነይረ ብኢደይ ካብ ድሕሪኦም ዝሓፍተይ ካብ ዝጀመረ ስራሕ እንዳረኣኹ ዲዛይን ተወፅእ ኣነ ሪኣ ነይረ ካብኡ ዲዛይን ዝሞያ ትሕዛትኒ ካብኡ ዝሞያ ብልሓስኮ ኣነ ህዚ ብልተኻለ መጠን ሰራሕተኛ ብዙሓት ብርክልል ኣለዋ ሕሊ 50 ሱስ ኣለዋ ክዛዓት ኣለዋ ኣነ ገለታት ይሓግዛ ብዙ ዲዛይን መጠን ማለት እዩ ንቐጻሊ ከምዚ ዝሞያ ዝሒዛ ብናይ ዓለይ ብርክት ዝበለ ሰራሕተኛ ሒዛ ክሰርሕ ዕላማ መንእሰይ ካብ ተጸባይነትን ስእነት ስራሕን ዝናገፈሉ ሞያታት ብምልማድ ናብ በስራሕ ክዋፈርን ብወገን መንግስቲ እውን ዕድል ስራሕን ንመንእሰይ ዝምቹ ሃዋህው ኣብ ምፍጣርን ትኹረት የድሊ መልእኽቲ እቶም መናእሰዩ ለለካ ዓቕሚ ካብ ንእሽተይ ጀሚርካ ለይተዓብየሉ መንገዲ የለ በቃ ስደት ወጊድ ኩለን ኣብ ዓዱ ሰሪሑ ለለውጢ ክሓስብ እኒኦ ኣብ ዓድኻ ተሰሪሕካ ለይትልወጠሉ መንገዲ የለ ፈቐዶ ባሕሪ ፈቐዶ በረኻ ይተርፍሎ እና ለዚ መንእሰይና መዕቐቢ ስራሕ ልምዲ ዘለዎ ይኹን ዘይብሉ ዝምልከት ልቓሕቲ ዝማቻቸየሉ ሞ ክፍቲ ምፍራይ ድዩ ግድን ብዙ ሞያ ዘይኮ ይኾነ ዋላ ሓደ ነገር ክግበር ኣሎ ለካስ ናይ ዝወጣን ካብ ዳሱስ መዓል ካብ ደጫሳ ሽገራ መዓል የሆነ ቦታ እዩ ናይ ስራሕ ተስግሩ ከፊል ተስብንትን ከፊል ከስራሕ ኣሎ ቅድም ኢሎም ብውልቀ ኣብ ልምዓት መስኖ ክነጥፉ ጸንሑ መናእሰይ ወረዳ ሓውዜን ሕዚ ውዳበ ብምፍጣር ብርጭቅ ኣልሚዖም ተጠቀምቲ ይኾኑ ከም ዘለዉ ገሊጾም ኣብ ወረዳ ሓውዜን ጣብያ ቆራሮ ሩባ ወርዒ ተጠቒሞም ንኣስታት 3 ወርሒ ኣብ 6 ሄክታር መሬት ከልምዕዎ ጸንሐ ብርጭቅ ባፂሑ ናብ ዕዳጋ ብምቕራብ ከም ዝርከቡን በዚ እውን ተጠቃምነቶም ክብ ኣብ ምባል ከም ዝርከብ እቶም መናእሰይ ሓቢሮም ነቲ ፍርያት ንምእካብ ብጊዜያውን ቋምን ንኻልኦት ወገናት ዕድል ስራሕ ኣብ ምፍጣር ከም ዝርከቡ እውን እቶም መናእሰይ ሓቢሮም ክቡራት ተመልከትና ንዝዕለት ዝሓረናዮም ዜናታት ቢዝነስ እዚኦም ነይሮም ንምክትታልኩም ኣዝና ነመስግን ሕዚ ናብ መሳርሕተይ ኣታኽልቲ ክፍለ ክመልሰኩም ሰላም ጸብጸባት ቢዝነስ ተኸታተልና ተመሊስና ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ጸብጸባት ስፖርት ኢና ናብኹም ክነቕርብ ጸብጸባት ስፖርት ውሽጢ ዓድን ወፃእን ያሬድ ገብረ እግዚአብሔር ይቀርቡ ሕዚ እውን ጻንሒትኩም ምሳና ምስ ቴሌቪዥን ትግራይ ይኹን ጥዕና ብለይ ተመልከትና ደሓንዶ ጸኒሕኩም ዜናታት ስፖርት ሰዓት ይሕዘልኩም ቀሪበ ንመሳርሕተይ ኣታኽልቲ መስኪነ ፈለማ ናብ ሓበሬታታት ውሽጢ ዓዲ ክሰግር ኣብ ግጥማት ቀዳማይ ዲቪዥን ኩዕሶ እግሪ ትግራይ ጋንታ ሃፄ ዮሃንስ ሃገረ ሰላም ሻምፒዮን ጋንታታት ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ኮይና ጋንታ ሃፄ ዮሃንስ ሃገረ ሰላም ንመጋጥምቲ ዓዱ ጉደምረት ዓዩ ተዓዋቲት ዋንጫ ኮይና ዘላ ብርሃነ በየነ ነዘዋደዶ ጸብጻብ ሕልፍ ዕቋር ቀርቦ እዩ ኣብ መንጎ ሸውዓተ ጋንታታት ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ክካየድ ዝጸንሐ ቀዳማይ ዲቪዥን ጋንታታት ትግራይ ዋንጫ ባንክ ኣንበሳ ብዓወተ ጋንታ ሃፄ ዮሃንስ ሃገረ ሰላም ዝተዛዘመ ኮይኑ እቲ ውድድር ዓቕሞም ዝፈተሽሉን ቀጻሊ ዝህልውና ፀዋታታት እንዳለወሉን ይክብሉ ተጻወቲ እቲ ውድድር ይዛረቡ
ጨዋታ እዚ ከም ዝፍለጥ ዓመት ዝዘጋጀ እና ዓመ ወዲቕና ለኸዚ ብጣዕሚ ጥንክር ለምድላይና ጌርና ካብ ጥቅምቲ ጀሚርና ቀትሪ ብፀሓይ 8 ሰዓት 4 ሰዓት ቀትሪ ትሬኒንግና ገርና ብዙሕ ረሃ ፀፍሲስና ኢና መፂናና እዚ ዋንጫ ብዚል ግደ ይኾነ የዝዕላማናስ ቃ ደጋፊ ብጎንና ሒዝና ብዙሕ ይዕላማናና ብጣዕሚ ሓርፊ ነይሩ ፌደሬሽን ኩዕሶ ትግራይ ብጣዕሚ ኢና ንምስግኖ ከምስታት ቶርናመንት ተዳልዩ ብጣዕሚ ጨዋታ ተጫወቲ ልወፅሉ ኩነታ ምፍጣሩ ብጣዕሚ ኢና ንምስግን ጎደሎ استخاخلنا مدينة ترينينغنا بدن بباغا سريحنا لا حواسا نحمنا حلفول درجة كنوصل ናይ خزت يخونس በቃ ና ቀጻሊ ሻምፒዮን ብቻ እዩ ማለት ናይ خز ቀጻሊ ሻምፒዮንና ማለት ምንም በቃ ለቋርጽ ነገር ሲለ ካብዚ ወን ሽረ ኸድናውን ካብ ሽረ አዋሳ ካብ ቀደመሽ ከዓረብ አይወጽና አዋሳ ንኸደሉ እንትን ገብሪና ማለት ለቀጻሊ ወደፊቱ ኣብ ልሕሽ ደረጃ ልክርከብ ቢያንስ ተገረደ ትምኒተይ ኣብ ትግራይ ለዋ ጋንታታት ናይን ወኪለ ከተጫወት ልኮኒ ትምኒተይ ስለዚ ትምኒት ዝልክ ሰምረለይ ልምን አባላት ሻምፒዮን ዝኾነት ጋንታ ሃጽ ዮሐንስ ሃገረ ሰላም ዝኾኑ ስፖርተኛታትን አሰልጣን ዳዊት ወልዳይን ከም ዝገለጽዎም ከም ጋንታ ኣብ ዝቕጽል ዝህሉ መርሃ ግብሪ ዝበለጸ ውጽኢት ምምጻእ ምድላዎም ይገልጹ ብዙሕ ዓቕሚ ከም ለለና ይመላኽት እና ለቀጻሊ ብዙሕ ለሐሰብና የኔና ኣብ ሽረ ለሃምዚ ዋንጫ ወሲድና ham ንጋነ ተስፋ ይገብር ለቀጻሊ ላፍቲ ልግበር ውድድር በርግጠኝነት ንኽንሐልፍ ኢና ክንሰርሕ ተን ክፍተታት ኣሪምናሲ ናብ ቀጻሊ ዙር ክንሐልፍ ኢና ንሰርሕ ዘለና ትልምና ማለት ጋንታ ሃጽ ዮሐንስ ሃገረ ሰላም ንምትባዕ ኣብቲ ውድድር ዝተረኸቡ ከንቲባ ሃገረ ሰላም ጎይቶም ሃይለማርያም እታ ጋንታ ነዊሕ ርሕቀት ንኽትጓዓዝ ሓገዛት ከም ዝገብሩ ይዛረቡ ቀጻላይ ዝግበር ሞራሊቲ ሓጋዚ እዩ ንሕና እውን ኣብ ጎኒ ተጻወተለና ቲፎዘና እውን ደገፍትና እውን ኣብ ጎኒ ተጻወተና ኮይኖም ዓብይ ሞራል ይፈጢሩልና ንዝቕጽል ናይ ልምዓት ስራሕትና እውን መርኣያ እዩ ባይዘወይ ከም ከተማና ስለዚ ንኹሉ ደጋፊ ክብሪ ሃበለይ ክንስዕቦም ኣለና ናይ መወዳእታ ናይ ሃገር ውድድር ከኣቱ ናይ ኩለና ድጋፊዩ መንግስታዊ ድጋፉን ቤት መዘጋጃውን ናይ ህዝብ ድጋፉን ኣብ ደገ ዘሎን ውሽጢ ዘሎን እግረ መንገድ ጻውዒት ያቀርብ ማለት እዩ ኣብቲ መዛዘም ውድድር ዋንጫ መን ወሰደ ጋንታ ሃጽ ዮሐንስ ሃገረ ሰላም ንጋንታ ዓዲ ጉዶም 5 ባዶ ክትስዕር ከላ ንደረጃ ኣብ ዝተገብረ ጸዋታ ድማ ጋንታ ሳምረ ንጋንታ ሰሓርቲ 4 ባዶ ዝኾነ ውጽኢት ብምስዓር ሳልሳይ ደረጃ በመሓዝ ውድድር ኣዛዚሞም ዘመዝግቦ ዘሎ ተስፋ ወሃቢ ውጽኢት ብምዕቃብ ንቐጸልቲ ውድድራት ድልው ምዃኑ አትሌት አታክልቲ ኪዳኑ ሓቢሩ ዘመን ብርሃነ ከም ሰዓው ቀርበልና አትሌት ጋንታ ስራሕቲ ንግዲ ጉና አታክልቲ ኪዳኑ ኣብ ከተማ መቐለ ኣብ ዝተኻየደ ሻርሻይ ሻምፒዮና አትሌቲክስ ትግራይ ብጋንታታት 10000 ሜትሮ ክብረ ወሰን ብምሓዝ ድሕሪ ዘመዝገበ ዓወት በቲ ግዜ ምስ ቴሌቪዥን ትግራይ ኣብ ዘካየዶ ቃለ መሕትት እቲ ውጽኢት ብደረጃ ዓለም ዝሓሸ ውጽኢት ንምዝጋብ ከም ዘተባብዖ ምግላጹ ይዝከር ለቀጻሊ በቃ በሀገር ዲ ዓለም ለኻው ለለው ውድድራት ፈጣን ሰዓት ካውዚ ብለለጸ ከመዝግብ ለትጽኢት ይገብር ማለት እዩ ምክንያቱ አውዚ ጽቡቕ ሰዓት ጎይና ኣለና ቀጻል ደማ هم نقوي متأممن إيو نزي سعيبو فلما عالم لخا وردر نمكياد ناب فرنساي زمرها أتليت أتاخلت كيدان وردر قرنا 10 كيلومتر تواديرو نترحقت ب27 دقيقة 41 سكند قدام يدرج حيزو بمززام تعويتي دحري زمزغوا عاود كابتا هاجر بفيديو قال محت زكايده أتليت أتاخلتي ناي بعلو بلصوت ساعات بمزغاب زمزغوا عاود نقصالي صبوق من العال كم زفترو لي قالز ያው هاجر فرنساي استخايدنا 10 كيلومتر وردر تعويت له ان ያው زود درسو ናይ መጀመሪያ ናይ ደግ ዕድል ረኸፈል ናይ መጀመሪያ ወድረይና በጣም ደስ ያህል ነይሩ ምክንያቱ ናይ መጀመሪያ ሀምዚ ብምሳይ በጣም ሀሪፍ ነይሩ ማሊካል ያው ናይ ቀጻሊ ምን ኹርና መሰረት ለቀጻሊ ናይ ምሽናፍ ዕድል ተስፋ ብምጋር ለቀጻሊ ወድራት ከሸንፊ ለተስፋ ይገብር ማለት ምክንያቱ أنا مجمرة هم زين جاي عاوز على الودرات بدن بتنكيره مسرح حش ساعات كم زي لتسفاي قبل مالته أب موداتا ورحي مجابيت أو حجر نيزرلاند ولدر زلوا أتليت أتاخلتي بلوت وصيت نمركب دلو مخانو يحبر عاوز على الودر ما عاوز أبريل 5 تلني هذا حجر نيزرلاند أبريل 5 تلو نا أو 5 كيلومتر أو
صبغ ساعة تمسي كشن في لتسفى يقبر مسنا إجزاء فارقون كشن في لتسفى زمان قصالو الدرات زلعلة زجيت كيرها ما زلعلة ما ساعة محاش غيره كشن في لتسفى يقبر مخنياتو زلص صراحنا زلص كاوزول نارة غيرها عامل شنف برقصنيت بزنا يخذوا يتمسرت غيرها برقصنيت يشن في له مسنا غزا فقر خوين كشن في له تسفى يقبر مالتي አትሌት አታክልቲ ኪዳኑ ንጋንታ ስራሕቲ ንግዲ ቡና ብምውካል ኣብ ዝተፈላለዩ ውድድራት ይሳተፍ ካብ ዘለው አትሌታት ሓደ እዩ። ተመልከትና ዜናታት ስፖርት ሰዓት ነዚህም ዝመስሉ ነይሮም። ያሬድ ገብረ እግዚአብሔር ምስ ዜና ስፖርት ሓቢረኩም ነይረ። ምስ ተረፉ ላዋትና ሰናይ ግዜና ተመንኹ ናብ ተኸልቲ መልሰኩ ሓፀርትን ዝርዝር ዜናታትን ከምኡ ድማ ፀብፀቦት ቢዝነስን ስፖርትን ዝሓዘ ዕለታዊ ዜናታትና ኣብዚ ዛዚምና ስለትምክትታልኩም ክብረት ያብልና በብዘለኹሞ ሰናይ ግዜ